السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب جی ویڈیو دسی رہے چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، نیو ٹاؤن۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری میں تساں دسن لگا، جیڑا نیو ٹاؤن چکسواری سیکٹر سی وچ جنازہ گاہ بنایا سی، او وی میں تساں دسنا پیا اس ٹائم۔ پہلے جیڑا ناظرین بنتا سی، اتھے وی دسنا سا۔ پلس ناظرین تساں تکی سکنے ہو، کندھ چاڑھی سی اٹاں نی، لیکن او ناظرین ٹھیک ہی سی، میں ویڈیو بنائی کے لائی سی، پھر دوبارہ ناظرین کنکریٹ نی انہاں چاڑھی ہے۔ تے باقی ناظرین ایسے سامنے صورت حال ہے۔ کتنے ٹائم تو ناظرین یہ کم جاری ہے، لیکن اجے تک ناظرین یہ کم کمپلیٹ کوئی ہویا ہے۔ افسوس نا مقام ہے ناظرین کہ اگر کوئی فوتگی ہوئی جاسی، نماز جنازہ لوگ کتھے پڑھسن؟ اے تکسو ناظرین۔ اے تریڑاں پئی گئیاں، کچا کتا سی پہلے۔ اے صورت حال ہے ناظرین۔ تے باقی ناظرین، او ٹائلاں سلائیاں کوئی، او وی تکنے۔ ناظرین، سٹارٹنگ تساں کی میں ویڈیو دسی سی جے نیٹ قابلے لگنے سن، جیڑے او وی دسے ساں، کسے لگے سن، کسے نہیں لگے لے۔ تھنیاں جی فوٹیج پڑی سی، او وی دسی سی ویڈیو لے۔ تے باقی ناظرین، تساں تکی سکنے صورت حال۔ ناظرین، اے ٹائلاں پیاں، لیکن لاساں کدوں ناظرین، اے کوئی پتہ۔ ظاہر ناظرین، فوتگی تے کسے ٹائم ہوئی سکنی ہے، بارش ہوئے، جھکھڑ ہوئے، گرمی ہوئے، سردی ہوئے، نماز جنازہ پڑھنا پینا۔ اے ناظرین صورت حال ہے۔ افسوس نا مقام ہے ناظرین، اساں منگلا ڈیم بڑی قربانیاں دتیاں، لیکن اسی کہہ اجے تک لبھا؟ ایک ناظرین سیکٹر سی وچ جیڑا جنازہ گاہ بنایا سی، اس تکی سکنے سی کیا حالات ہے۔ ٹوٹل چار سیکٹر آ، ہر سیکٹر وچ ناظرین جنازہ گاہ بننا چاہینا، قبرستان بننا چاہینا۔ ذرا ناظرین سیکٹر اے وچ اگر بندہ اتھے اچھی کے دفناسی یا جنازہ پڑھسی، بہت دور ہوئی جانا، پھر آئے روز کسے کول گڈی نہیں ہونی، کسے کول موٹر سائیکل نہیں ہونا، کوئی بندہ پیدل کسے اچھی کے دعا منگے کرسی۔ تے افسوس نا مقام ہے ناظرین، اساں منگلا ڈیم نے کتنی بڑی قربانیاں دتیاں، لیکن اجے تک کوئی ناظرین کوئی فیسلٹی نہیں لبھی۔ اے ناظرین تساں کی یہ جگہ پدری ہوئی دسنی سی پہلے۔ اے ڈاکٹر مشتاق صاحب جیڑے، جنہاں تعلق ڈھیڑی سلطان پور ٹھیکرے نال ہے، انہاں نی کاوش نے ناظرین اتھے جگہ برابر کیتی سی۔ انہاں نی والدہ محترمہ نی تقریباً ناظرین پہلی دوئی قبر سی اتھے، انہاں نی کاوش ناظرین جگہ پدری کیتی سی۔ لیکن ناظرین افسوس نا مقام ہے، جیڑی نیو ٹاؤن چکسواری انتظامیہ اج تک اس نا کم کمپلیٹ کی نہیں کری رہی۔ میں وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب کی گزارش کرنا، جناب اتھے اتھارٹی نے وزیر حکومت ہو، او تساں اپنا حلقہ ہے۔ ناظرین، کوئی قبرستان نی حالت نہیں، صفائی بھی کوئی خاص ہوئی۔ اساں کی ناظرین کیا فیسلٹی دتی ہے؟ اساں کوئی ایک آدھ کوئی فیسلٹی اگر دسی اوڑو ناظرین، تے اساں منی اوڑاں۔ ہن ناظرین، او باہر بچے قبرستان وچ پانی لانے سن، انہاں پچھیا، انہاں آخیا تقریباً 2 ہفتے اگے اتھے پانی بھی کوئی اچھنا، او بوتلاں بھری بھری کے لانے سن۔ باقی ناظرین، اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، اللہ تعالیٰ میکی بھی حق سچ دسنے نی، لکھنے نی، بولنے نی توفیق فرمائے۔ باقی جیڑے سینئر صحافی چکسواری بنتے ہیں، انہیں گزارش کرنا، خدارا یہ مسائل اجاگر کریا کرو۔ اے نہیں کہ ناظرین صرف مہاڑی ڈیوٹی ہے۔ سب میں گزارش کرنا بولیا کرو، سب میں گزارش کرنا بولیا کرو، کیونکہ اساں سب منگلا ڈیم نے جنہیں قربانیاں دتیاں، انہیں زیادہ احساس ہے کہ اساں قربانی دتیاں، ساڑے والد نی قبراں، دادے نی قبراں، جنہاں ڈیم وچ اس ٹائم موجود ہاں، انہیں زیادہ افسوس ہے۔ لیکن ناظرین، ایک فلاحی کم ہے، فلاحی کم میں سارے بڑھ چڑھی حصہ گھننا چاہینا۔ تو باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، اللہ تعالیٰ حق سچ میکی بھی دسنے نی بولنے توفیق فرمائے۔ اگر ناظرین ماڑے کول کوئی بولنے وچ یا دسنے غلطی ہوئی، میں معذرت کرنا۔ تو باقی ناظرین، میں انتظامیہ کول معذرت نہ کرنا۔ اس کی وجہ یہ ہے، یہ ناظرین کیسی تنخواہ گھننے آں۔ کتنا ٹائم ہوئی گیا ناظرین، سو تکی سکنے ہو، کچا بھی ہوئی گیا، پلس ناظرین تکی سکنے ہو اپر جڑی بوٹی بھی مولنا شروع ہوئی گئی۔ اے تکی سکنے ناظرین۔ باقی جے ناظرین سو تک تریڑاں پھر پھٹی گئی، پھر بعد ہی ناظرین ٹائلاں لگساں اے، پھر ناظرین دوبارہ بننا شروع جاساں۔ تو او ناظرین جنوار جیڑے ہیں نیو ٹاؤن چکسواری اندر کوئی جنوراں نی فیسلٹی نہیں، کوئی سسٹم نہیں ناظرین۔ تو باقی اللہ تعالیٰ کی دعا کرنے، اللہ تعالیٰ سب کرم فرمائے۔ او ناظرین تکی سکنے سو بوتل پانی آلی بھری کے لاسی بوٹیاں کی۔ لیکن ناظرین افسوس نا مقام ہے، کوئی حالت نہیں سی۔ اور ناظرین تکی سکنے پانی نی بوتلاں بھری کے لانا پیا۔ اگے نکا آخنا جی پانی بھی کوئی 2 ہفتے کے اتھے اچھنا تقریباً۔ تے باقی ناظرین، اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، جیہڑے اتھے انچارج آں قبرستان نے، جیہڑے انہاں نے بندے نے قبرستان آں، اللہ پاک انہاں کی توفیق عطا فرمائے بولنے نی۔ تے باقی ناظرین، تساں تکی سکنے ہو، اے کندھ چاڑھی سی، اے وی تقریباً تریڑاں پڑی جانیاں تھلیاں، تکی سکنے سو۔ ذرا ناظرین، کم جلے لگا چھوڑی اوڑو، تکو سنو نا فری کم ہونا۔ تے باقی ناظرین، ادھر کوئی دسی اوڑو سی پلستر ہویا جیہڑا، او وی دسی اوڑنے۔ اے ناظرین، ادھروں پلستر ہوئی گیا۔ لیکن ناظرین، کدوں کمپلیٹ ہوسی، کوئی نہیں پتہ اس نا۔ میں گزارش کرنا وزیر حکومت امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب، خدارا کوئی خدا نا خوف کری کے جیہڑا کم کروانے وے او، ٹھیکیداراں صاحب کی گزارش کری کے، MDH ادارے کی گزارش کری کے اسی کمپلیٹ کراؤ۔ باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے، اللہ تعالیٰ جتنے قبرستان اتھے مرحومین، اللہ تعالیٰ جنت نصیب فرمائے۔ آمین ثم آمین۔ جزاک اللہ خیر۔ تے باقی ناظرین، تساں تکی سکنے ہو کنکریٹ دیوار، ماشاءاللہ کم ٹھیک ہویا ماشاءاللہ۔ اچھا، اچھا، صفائی تکو کوئی نہیں ناظرین اتھے، تے اٹاں وی تکو اتھے پیاں، سائیڈ ٹکی جاں، پلس نکا مڑا بوتلاں پانی لانا پیا، تکو اس نی ماشاءاللہ بڑی مہربانی ہے۔ سننے وچ آیا کہ ڈیڑھ دو ہفتے گئے پانی کوئی اتھا صحیح اچھنا، نکا ہی لوانا پیا۔ تساں کدوں نہیں اچھنا پانی صحیح ہوئے؟ یہ 2 ہفتے ہوئی گئے استاد جی۔ کوئی اچھنا؟ چلو اللہ خیر کرے۔ ناظرین باقی صفائی تکی سکنے، ناقص صفائی ہے۔ اے بوٹے کٹنگ کتے کسے، اللہ پاک انہیں خوش رکھے۔ اے بوٹے کس کٹے تساں؟ سو چاچے کٹے ہاں۔ ماشاءاللہ جی، اللہ پاک خوش رکھے۔ اے فی سبیل اللہ کٹے، فری؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ناظرین تکی سکنے نکے بچے پانی وی لانے آں۔ انہاں نے چاچے بوٹے وی کٹے ہیں، اللہ پاک انہیں خوش رکھے۔ تساں نی اتھے قبر کوئی ہے؟ جی، ساڑے دادا جان۔ دادے جان نی؟ ٹھیکیدار منیر۔ ٹھیکیدار منیر۔ چلو اللہ تعالیٰ جنت نصیب فرمائے جی انہاں کی۔ تے باقی تکی سکنے ناظرین قبرستان۔ کوئی صفائی نہیں، کوئی سسٹم نہیں ناظرین۔ اے ناظرین محکمے کی چاہیے نا، MDH کی، کہ اتھے ایک دو ملازم دیاں، کم سے کم جنازے گاہ جیہڑا قبرستان اس کی صفائی کری اوڑا۔ تے باقی ناظرین تکی سکنے سامنے سارا کچھ۔ اساں منگلا ڈیم ناظرین کتنی بڑی قربانی دتیاں۔ لیکن ناظرین میں پھر دوبارہ شکر ادا کرنا انہاں نا جنہاں بوٹے نی صفائی کیتی ہے، تھوڑے ماحول بنی گیا۔ اے نکے بچے لگے ناظرین ماشاءاللہ پانی لانے بوٹیاں کی فی سبیل اللہ۔ اے صدقہ جاریہ ہے ناظرین۔ تے آخری آرام گاہ جیہڑی ناظرین ہونی ہے جی، جنازہ گاہ ہونی ہے جیہڑی۔ تے باقی ناظرین تکی سکنے سامنے کیا صورت حال ہے۔ ناظرین تساں تکی سکنے ہو، اے امروداں نا بوٹا لگا، تکو پانی، اے کیارا بننا چاہیے نا، خوبصورت بوٹے لگے ہیں، اے بوٹے لگے نے، صفائی ہونی چاہیے ہے۔ اے تک ناظرین کوئی صفائی نہیں۔ ہن ناظرین کس نا کم بننا ہے؟ چلو عوام علاقہ نا وی تھوڑا کم بننا، جنہاں نی قبراں او وی صفائی رکھاں، لیکن MDH نے ملازم وی ہونے چاہیے نے، انہاں نے کم بننا صفائی کرنا۔ تے باقی اللہ تعالیٰ اگے ایہہ دعا کرنے، اللہ تعالیٰ سب مرحومین جنت نصیب فرمائے۔ آمین ثم آمین، جزاک اللہ خیر۔